Ses kun tu tînî. Hicran canım jî. Oy tübe adeli tübe adeli La kehvane tübe adeli Tübe adeli tübe adeli Bir kehvane tübe adeli Ver Ercan. Yalan sen bana koy lan Ere sen sen. Şabaşa. Şabaşa برزاوا حواله دم هات بایقال کرم آخاره دوستان ملیونی کدیانی مقصد سلامت یا ریبر سرگوونده خالی بلال سلامت یا میوانه وانه گالریجی اردال خیر هاتیه سر سر من سر چاوا اردال بره منی اره. شاباشا شاباشا میوانه وانه اردال بی گالریجی اردال کرم آخره دوستان ملیونی که داری مقصد سلامت یا شاهی یا سینان آبی خیر هاتی اردال آبی سر سر من. شاباشا شاباشا اسکندر اوچار کرم آخره دوستان ملیونی که دیاری مقصد سلامت یا میوانه گوره خانمان نورتن حق چه کسی که تونه دیجه هره دله من ها ها. Oy tübe adeli, tübe adeli, la kevane tübe adeli, tübe adeli, tübe adeli, bir kevane tübe adeli, tübe sene başu be adeli, la kevane tübe adeli, tübe sene başu be adeli, bir kevane tübe adeli. شباشا شباشا سینان آبی برای زاوا کرما خارا دوستان منینی که دیاری مقصد سلامت یا حواله خوا اردال سلامت یا مال با تاوی سلامت یا رضا گوونده تک تک میمانم سلامت یا برنامه خوا مراد آلیاوی سلامت یا میوان خواهی قزلجه سلامت یا تک تک میوانا جماعت رو نشدیده بخیر بین سر چاوا.